اللہ الرحمن الرحیم۔ مرچی رمضان ءِ 16می روچ ایں۔ ما تربت بازار ءَ موجود ایں۔ شما گندگا ئے رمضان مبارک ءِ 16می روچ ایں، تربت بازار ءَ موجود ایں اور سامان مامان زیرگا ایں۔ تقریباً 6 بجے۔ چچکا داتا ای؟ 50 وجہ۔ کیلوئی چچکو ایں؟ کیلو حساب آنی تو دانگ سر، دانگ 5 کلدار۔ ما ہمشہ کٹک مٹک زیرگاں سامان مامان، تو سامان مامان رسی ای جاگہ ما موجود تربت بازار۔ مولا کٹک چچکو مولا؟ چچکو ایں؟ چچکو؟ دانگی 50 مولا کرا۔ تمکا واجہ کاغذ نکتا۔ من دو درتا وجہ 100 کلدار۔ سدا انی ارزان جوڑے وجہ۔ جوڑے بلے مسئلہ شی کہ وجہ پر شر بے۔ وجہ شر بے۔ گڑبڑ ما بھی پتا میں نقص بھی سکے جے۔ ہاں۔ اب تک کہ مارا فائدہ بھی بڑے مشکل فائدہ۔ ہاں۔ دعا بھی کا وجہ شر بے۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ تو چیشے؟